ایران و اسرائیل ءِ نیاما کشیدگی برجاہیں۔ ایران ءَ مزنیں کچے ءَ اسرائیل ءِ سرا میزائل ارش کتا۔ ایرانی راکٹ ارش ءِ نتیجگ ءَ انگت ءَ 14 ہلاکت بوتا، جبکہ 100 ءَ چہ گیش مردم ٹپیگ انت۔ اسرائیلی فوج ءِ ربالکار ءَ دعوی کتا کہ ایران ءِ یک مزنیں تائی میزائل لانچرز ءَ تباہ کتا۔ بریفنگ ءَ اسرائیلی فوج ءِ ربالکار ءَ گوشتا کہ اسرائیل ءَ ایران ءِ 20 ءَ چہ گیش اہداف نشانگ جوڑ کتگاں۔ نشانگ جوڑ کتگیں اہداف ءَ جوہری پروگرام ءِ صدر، صدر ءِ کارگس ہوار انت۔ جنیوا ءَ اقوام متحدہ ءِ انسانی حقوق ءِ کمشنر ووکلر ترک ءَ گوشتا کہ انسانی جانانی تحفظ ءِ واستہ ایران و اسرائیل کشیدگی ءَ کم بکناں۔ انسانی جانانی تحفظ و کشیدگی کم کنگ ءِ واستہ سفارتکاری کارمرز کنگ بہ بیت۔ اسرائیل و ایران ءِ نیام ءَ فوجی کشیدگی ءِ سرا انسانی حقوق ءِ کمشنر ءَ تشویش درشان کتا و آئی ءَ فریقین ءِ سرا زور داتا کہ زوت ءَ سفارتکاری کارمرز کنان ءَ ارش بند کنگ ءِ واستہ مذاکرات ءِ بندات کنگ بہ بیت۔ چینی وزارت ءِ ربالکار ءِ ردا ایران و اسرائیل ءِ زوت ءَ کشیدگی کم کنگ ءِ واستہ گامگیج کنگ بہ بیت۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتا کہ چین ءِ درسیں ہمگرنچیں فریقین ءَ گوں رابطہ و ہم آہنگی برقرار ایر کنگ ءِ ہاترا تیار آں۔ ربالکار ءِ ردا چین ایران اسرائیل جنگ ءِ پیش نظر جاور و حال پر امن کنگ ءَ تعمیراتی کرد ادا کنگ ءِ واہشمند انت۔ اسٹیٹ بینک آف پاکستان ءَ شرح سود 11 درسد برقرار ایر کنگ ءِ جار جتا۔ اسٹیٹ بینک ءَ گوشتا کہ مئی ءَ افراط زر 3.5 درسد توقعات ءِ ردا بوتا، جبکہ گران نہادی ءَ معمولی کمی گندگ اتکا۔ مرکزی بینک ءَ امید درشان کتا کہ مالی سال 2025 و 26 ءَ گران نہادی ءِ اہداف ءِ ردا محکم بیت۔ مرکزی بینک ءِ ردا گران نہادی ءَ کمی، کرنٹ اکاؤنٹ ءِ گہتری اور زر مبادلہ ءِ ذخائر ءِ محکمی ءِ سبب ءَ شرح سود برقرار ایر کنگ ءِ فیصلہ کتا۔ کراچی ءَ بالی پٹ ءِ نزیک چینی باشندہ ءِ سرا وت کش ارش ءِ حتمی چالان جم کنگ بوتا۔ اے ارش ملک دشمن درملکی خفیہ ایجنسی ءِ کمک ءَ چہ کنگ بوتا۔ ارش ءِ مول و مراد پاکستان و چین ءِ سیادی اور ملکی سلامتی اثرمند کنگ بوتا۔ اسلامی جمہوری ایران ءِ قونصل جنرل کراچی ءِ عہدیدار وحید اصغری ءَ وتی بیان ءَ اسرائیلی جارحیت ءِ ہلاپ ساہ دیگ ءِ سرا پاکستان ءِ عظیم مہلوک ءِ منت گپتگاں و شہیدانی دلی تعزیت ءِ سرا سرجمیں یکجہتی درشان کتا۔ آئی ءَ گوشتا کہ شہیدانی قربانی و بہادری مئے قوم ءِ دیمپانی و عزت ءِ واستہ عزم و فخر ءِ گپ انت۔ اے جیڑہانی وہد ءَ مئے ہمگرنچ اقدار و دوئیں ملکانی یکجا بوہگ وتی مٹ وت انت۔ ناشرکاری اور ناانصافی ءِ ہلاپ ثابت قدم بوہگ عزم ءَ مضبوط کنت۔ شہیدانی یاد ہمک وہد ءَ مئے اتحاد و سرجمیں خطہ ءِ امن و ایمنی ءِ وقار ءِ حصول ءِ واستہ ہمگرنچیں جہد مستقل وسیلگ جوڑ بیت انت۔ حکومت بلوچستان ءِ کرنی ءِ ردا ڈپٹی کمشنر گوادر ءَ گپ قلات ءُ 250 بارڈر ءِ سرا ایران ءُ اسرائیل ءِ برجاہیں جنگ ءِ تناظر ءَ ایرانی حکام ءَ چاگی ءَ چہ مسل پاک ایران راجی پوائنٹ ءَ ہرچ وڑیں آمد ءُ رفت ءِ واستہ بند کنگ بوتگ، جبکہ چاگی ءَ چہ مسل پاک ایران سیمسر شہر تافتان ءَ پاسپورٹ گیٹ معمول ءِ ردا فعال انت۔ بارکھان ءِ دمگ رکنی ءَ زورداریں تراکے بوتگ۔ لیویز بنشون ءِ ردا تراک ءِ سبب ءَ یک مردمے بیران بوتگ، جبکہ 11 مردم ٹپیگ بوتگاں۔ پولیس ءِ ردا تراکناک مواد موٹر سائیکل ءَ نصب کنگ بوتگاں۔ خیبر پختونخوا سیکیورٹی ءِ کاروائی، بھارتی حمایت یافتہ فتنہ الخوارج ءِ پنچ ناشرکار بیران بوتگاں۔ I S P R ءِ ردا آپریشن ءِ نیام ءَ سیکیورٹی اہلکاراں موثر کاروائی کنان ءَ چار ہندوستانی حمایت یافتہ خوارج جتگاں۔ I S P R ءِ گوشگ انت کہ شمالی وزیرستان ءَ انٹیلیجنس بیسڈ یک دگہ کوآپریشنی سبب ءَ گیش یک خوارجے جنگ بوتگ، ہما کہ بازیں ناشرکاری کاروائیاں ہوار بوتگاں۔ کراچی ءِ دمگ لانڈی نمبر 5 ءَ زالبولانی مرکز ءِ ڈن ءَ مہلوک زہرشانی درشان کنگ ءَ۔ لانڈی 36 ڈی ءَ گوستگیں 3 ماہ ءَ چہ آپ دیگ نہ بوہگ ءَ۔ دمگی مردماں دگ بلاک کنان ءَ ٹریفک ءِ روانی داشتہ۔ زہرشانی ءَ زالبول ءُ چکانی مزنیں کچے ہوار بوتہ، جبکہ اے نیام ءَ شہریانی گوشگ اِنت۔ درخواست دے چکی ہے۔ یہ لوگ چاہتے ہیں کہ بالٹی کے عوض سارا کام ہو۔ بالٹی کے عوض کیوں ہو؟ انسانیت مر گئی ہے یہاں پر۔ کتنے ٹائم سے یہاں پانی بند ہے، جہاں پبلک اکٹھی ہوگی وہاں کا پانی کھول دیں گے۔ بجٹ ءِ موسم اِنت، بلے سندھ ءِ دھکان کار گلگ کنگ ءَ اَنت۔ گوستگیں مالی سال ءَ حکومت سندھ ءَ بازیں زرعی اسکیمز متعارف کنینتگ اَنت، بلے جیڑہ کمی بھی گیش ءُ گیوار نہ بوتگ اَنت۔ دھکان جعلی کھاد، ناقص بیج اور کوہر ءِ آپ دستیاب نہ بوہگ ءِ وڑیں جیڑہانی دیمپانی اِنت۔ 40,000 تي ايڪڙ اسان ڏا پڄ آهي. گذريل سال چ اسان ڏي ساري لٿي هئي 12 کان 13 مڻ، يعني ڪه 24 مڻ ايڪڙ لٿي هئي. انهي حساب سان تقريبن اسان اڌ کان پشتي. ساري هلي 2000، 2100، 2200. هين چ اسان وڏا نقصان کتاسين. جنهن چ اسان اگر واڻي کان وياج جي حساب سان چوندي پيون، پڇي ته اسان اڃا گهڻا پشتي ويندي پيون. اسان ڏا اڳلي سال وڏا نقصان ٿيا ۽ هين سال کي به رليف، رليف ڪيا ڏيسن؟ ڀاڻ اهي 12,000 تي کڙائي ٿا، اڇا ڀاڻ 42، 4300 تي کڙائي. رليف ته اسان کي ڪونه ملسي، جيڪا بجيٽ پيش ڪئي ٿي نه، اڃا وڌا چاڙهه مار. سرڪاري محڪمي ڪو ڏتاس فائدا، ڪو هاري ڪو ڪونهي ڏتاس. هاري ڪو ڪهڙي حساب سان فائدا ڏيسن؟ ان کان علاوه ڪا شيء به اسان کي اها نٿي ٿئي. جيڪي ٻج اچن ٿا نقلن، زهر، ڀاڻ جا کاد جيڪي آهي ته ان جو رقم مهانگي آهي، اسان کي ڪو به فائدو نٿو ٿئي ان مان حاصل. ۽ اسان جو جيڪو آهي گذر سفر انهي تي آهي زمين تي، ۽ اسان جي محنت جيڪا آهي ته اسان کي اهو نٿو ملي منافعو. ۽ جيڪا تيار ٿئي ٿو فصل، انهي جي جيڪا آهي ته رقم گهٽ ٿي ملي اسان کي، اسان کي اهو بچت ناهي. بنجاہی حکومت ءِ نیمگا چہ مالی سال 2025 ءُ 26 ءِ ہاترا پیش کتگیں بجٹ ءِ سرا نصیر آباد ءِ عوامی حلقہ دلرنج ءُ مایوس اِنت۔ بجٹ پیش ہوتے ہی عوام نے اس کو مسترد کیا، کیونکہ اس میں عوام کے مفاد کے لیے کوئی ایسا خاطر خواہ کوئی ریلیف نہیں ملا۔ مہنگائی میں کوئی کنٹرول نہیں آئی، ہر چیز پہ ٹیکس پہ ٹیکس لگا دیا گیا ہے۔ اپنا تنخواہ 800 فیصد، 600 فیصد بڑھایا اور ملازموں کو کیا دیا ہے؟ خیرات کی طرح 10 پرسنٹ دیا ہے۔ جو محنت کرتے ہیں، جو سارے سسٹم کو چلاتے ہیں، ان کے لیے کوئی ریلیف نہیں۔ اگر ان کو یہ سوچنا چاہیے تھا کہ اگر حکومت کو خاطر خواہ اگر کچھ کرنا تھا، پبلک کے لیے کرتے، عوام کو ریلیف دیتے، مگر ان لوگوں نے عوام کو ایک ٹکے کا بھی ریلیف نہیں دیا۔ انہوں نے جو بجٹ بنایا وہ من پسند بجٹ ہے۔ بنجاہی حکومت ءَ مالیاتی بجٹ پیش کتگ۔ اے بجٹ ءِ تہا صحبت پور ءِ لس مہلوکاں چکس ریلیف رسگ ءَ؟ مہلوکانی گوشگ اِنت۔ کا بجٹ پاس ہوا، یہ عوام دشمن ہے۔ ہمارا جو معاش ہے وہ زراعت ہے، زراعت کو مکمل طور پر انہوں نے اگنور کر کے اندھیری میں رکھا گیا ہے۔ جو چاول کی فصل آ رہی ہے، ان کا جو کھاد ہے، یوریا ہے، کالا کھاد ہے، وہ 13,000 سے 15,000 تک اس کا ایک بوری ہے۔ اور یہ جو سفید کھاد ہے، ان کی 5,000 سے 7,000 تک ہے۔ یہ جو ہے نا، اس بجٹ میں اور زراعت کو ایسے سمجھے، اگنور کر کے تباہ کر دیا۔ یہ بجٹ عوام دشمن بجٹ ہے، اس میں کوئی غریب کو ریلیف نہیں ملا۔ سندھ ءُ بلوچستان ءَ ہمگرنچ کنوکیں دگ استا محمد داں گڑھی خیرو روڈ پرشت ءُ پروش ءِ آماچ بوان ءَ کنڈرات ءَ بدل بوتگ، ہما کہ بازیں سال گوزگ ءَ ابید تنیگت ءَ اڈ کنگ نہ بوتگ۔ مہلوک ءِ گوشگ اِنت کہ گاڑیانی روگ آیگ ءَ بازیں جیڑہانی دیمپانی بوہگ ءَ۔ گاڏيون اسان هن مهل سواري وارا لوڪل جيڪا آهن گاڏين وارا تمام اسان تنگ آهيون. اسان جو ڳڙهي خيري تاڻي مهرباني ٿئي اسان جو روڊ اسان جو ٺهي وڃي. گورنمينٽ کي اپيل آهي اهو ڪي مهرباني ڪري سنڌ بلوچستان ٽچ آ، ڪو ايمرجنسي مسئلو ٿئي ٿو، انهي روڊ جي وجه کان معنيٰ ان سان ماڻهو مريض پڄي نٿو سگهي ڪاٿي. حڪمران مهرباني ڪري اسان جي غريبن کي روڊ ٺهرائي ڏين نه. ۽ جيڪو آ اسان ته روز اهو ئي اپيل آ، دانهن آ ڪه بابا روڊ ٺهي، غريب ماڻهو جيڪو آ انهن جو سک آ، اچڻ آ وڃڻ آ اسان جو. ٻيو جيڪو آ اگر روڊ ٺهڻ ٿو بيمار جي لاء ڇا جي لاء اهو سهولت آ. جیکب آباد تھانہ صدر حدود سبزی منڈی ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا ڈونگی ءِ ویل پیش اتکا۔ ملزمان ءِ تیرگواری ءَ چہ اللہ ڈنو بنگلانی ٹپیگ بوتا۔ ملزمان موٹر سائیکل چانپگ ءَ پد بآسانی فرار بوتا۔ استہ محمد ءَ 4 ماہ ءَ چہ واٹر سپلائی پیز 2 ءِ مہلوک آپ ءِ ترمپے ءِ واستہ تلوسگیاں۔ واٹر سپلائی تالاب ہشک، ڈمپ شاخ ءَ چہ آپ ءِ سپلائی بندات نہ بوگ ءَ چہ شہری تکانسراں۔ جدوجهد اور پاڻي جي لاءِ جاري آهي اور شهر جي خاطر اور علائقي جي خاطر پاڻي پڳو آهي هتي. دوستن جي به ٽانڪي جا جيڪا ملازم آهن، اهي به اسان آياسين، ڪوشش ۾ لڳا پيا، هر جاتي رستا پاڻي جو رڪاوٽ هو، کي به صاف ڪرن پيا. ٽائيم ڪوئي ذميدار عملو هن ٽائيم موجود ناهي. اور جيڪو ٻي جيڪي ڳالهه آهي ڪي پي ايڇ اي جي طرفون هن ٽائيم پي ايڇ اي جي طرفون مڪمل بندوبست به ناهي.